حال ڪنهن سان اوريان جي مون سان اوري سگهن، پنڌ منهنجو آ ڏکيو جي مون سان ڏوري سگهن، مان تهان مضبوط ايڏو جي پهاڙ، ڪي زلزلا ئي ٿا مون کي ڀوري سگهن، مان ته تارن ۾ تڙپندڙ هڪ راڳ هان، ڪي رکي نالو مون کي چوري سگهن. جي وڄان سر جون صدائون مان هڻان، آهن ڪي راڄياچ سر گهوري سگهن. ڪين اٿئي منهنجي مٺا ڪا ابتدا ۽ انتها، ڪير ٿا ڦورو منهنجو ڦوري سگهن. ڳالهه ۽ نالو وڏو ته به ڪجهه به نه، ٿا خيال اهڙا جيء کي جهوري سگهن. ڪير آهيان، ڪيئن به آهيان، ڇا به مان، هو پر بي ملو آهيان مان مانجهي، ير ڪير ٿا توري سگهن. نڪي لعنت نڪي رحمت نڪي فيض فراق، هو نفي ۽ اثبات کان اڳ ٿيا اوشاق، خودي بي خودي ٻنهي کي طلاق، اونهي ملڪ انور چوي وڃي اڏيسون اوطاق. او جاٿي غير رهيو نه پاڪ، اتي بي چوني وئي بسم ٿي. مونا طور سينا سدا سناسن. ڀٽائي فرمايو، جيئن حضرت موسيٰ کي طور سينا تي الله جو ڪلام ٿيندو، اوشاق پنهنجي مونن ۾ منهن يعني گوڏن ۾ هڻي منهن ويندا آهن، انهن جي اتي ئي طور سينا آهي. مونا طور سينا سدا سناسن، سجدي ۾ سيد چوي گوڏا گودڙين، فڪان قاب قوسين او ادنيٰ ثنا گا اتنمن، ڪل من اليه فاني باقي ڪين بچن، الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات الي النور، ٿا اهڙي پر پرن، گهر موسيٰ صاعقه جوڳي جنگ جلن، ما زاغ البصر وما طغيٰ ٿا اهڙي روش رون، مشاهدو محبوب جو آ اتي آديسن، بي يبصرو بي يسمعو بي وصال ويهن. بي يمشي بي ينطقو ٿا اهڙي چال چلن. هاڻ سيد چئي سندن تون ڪل پڇين ٿو ڪهڙي. ايسا ڪوئي جهان ملي ايسا ڪوئي جهان ملي جهان هونٺون پي مسڪان ملي ايسا ڪوئي جهان ملي جهان هونٺون پي مسڪان ملي. هو ڪاش ملي مندر ۾ الله. اور مسجد ۾ ڀڳوان ملي. تم حيا اور شريعت ڪي تم حيا اور شريعت ڪي تقاضون ڪي بات ڪرتي هو تم حيا اور شريعت ڪي تقاضون ڪي بات ڪرتي هو مين ني ننگي جسمون ڪو ملبوس حيا ديکا هي تم حيا اور شريعت ڪي تقاضون ڪي بات ڪرتي هو هم ني ننگي جسمون ڪو ملبوس حيا ديکا هي هم ني ديکي هي احرامون مين ڇپي هزارون ابليس اري هم ني مئي خاني مين سو بار خدا ديکا هي. ڪنهن ڪعبي ڪنهن قبلي ته مڙئي بني بهاني مئين ڪيئن نيت نماز the ڪران جو ساڏا يار رهندا مئين خاني مئين ڪيئن نيت نماز the ڪران جو ساڏا يار رهندا مئين خاني او سچل سائين آپ ايوين فرمايا تسان ٿيو حق مستاني. نفي اثبات سان هردم عجب اصرار آهيون ڇا؟ نظاري نينهن ناري سان نسنگ نروار آهيون ڇا؟ ڪٿي دلدار، ڪٿي اغيار، ڪٿي گمگار آشڪار آ، ڪٿي آبشار، ڪٿي گلزار، ڪٿي کسي خار آهيون ڇا؟ ڪٿي ساجد، ڪٿي مسجود، ڪٿي شاهد، ڪٿي مشهود، ڪٿي اياز، ڪٿي محمود، ڪٿي نادار آهيون ڇا؟ ڪٿي ڪمان، ڪٿي نيشان، ڪٿي دردا، ڪٿي درمان، ڪٿي مروان، ڪٿي شيطان، ڪٿي ڏاتار آهيون ڇا؟ ڪٿي خود خيال جا خالق، ڪٿي صوفي سچا سالڪ، هو ڪٿي اعجاز جا مالڪ، ڪٿي سردار آهيون ڇا؟ نئون نشانيون نور جون عاشق منجهه آهين، هو هڪ ويهن واٽن تي ٻيو کائڻ نه کائين، ٽيون سر سڀ ڪنهن اڳيان ٿا نميو نمائين. چوٿون ٻڌي ڪنن سان وري نه ورجائين، پنجون پهه پرينء سان ٿا پڪو پچائين. ڇهو ڇنن ڪينڪي، ٿا ناتو نڀائين. ستين سڪ سڄڻ جي، ٿا سيني سمائين. اٺين ڳالهه عجيب جي، ٿا ويهندي ورجائين. نائين ننڊ نيڻن کي، ٿا جوڌئون جڳائين. هو تنهان پوء سبائين، روهيل دوستاڻي دربار ۾. عاشق سدا عشق ۾ ماڻن ٿا معراج. او دنيا عقبيٰ دين جي ناهي تن احتياج. احديت ۾ اعجاز چئي ڪاهي ڪيائون ڪاج. او پائي سر تي تاج وڃي طالب ٿيا توحيد جا. اگر صورت ۾ هي آدم تو مظهر ۾ خدا هوگا. ڪڀي قرار حيدر هي ڪڀي شاه مصطفيٰ هوگا. ڪڀي فرعون يا موسيٰ چڙها خود طور سينا پر. ڪڀي ڪافر ڪڀي ملحد ڪڀي وو اولياء هوگا. ڪڀي يعقوب ڪڀي يوسف ڪڀي عاشق زليخا هي. ڪڀي وو مصر ۾ بڪتا ڪڀي وو بادشاهه هوگا. ڪڀي خادم ڪڀي مرشد ڪڀي بادل ڪڀي بوندين. ڪڀي صاحب سلامت هي ڪڀي وو رهنما هوگا. سچل سچ صاحب ڪهتا هي اسي دلدار ڪي باتين. اري وو هي اندر وو هي باهر وو هي ارض و سما هوگا. سرڪار قرآن شريف ۾ آهي جڏهن بندو عبديت جي حد کان چڙهي احديت ۾ يعني الله ۾ گم ٿيندو آهي الله سائين فرمائي ٿو ته مان ان جا هٿ ٿي ويندو آهيان مان ان جون اکيون ٿي ويندو آهيان مان ان جا ڪن ٿي ويندو آهيان مان ان جي زبان ٿي ويندو آهيان الله جو ارشاد آهي. جيئن پاڻي جو گلاس توهان جي هٿ ۾ آهي، اهو صرف هڪڙو گلاس آهي، پر جي اهو گلاس کڻي توهان سمنڊ ۾ يا درياهه ۾ وجهي ڇڏيو ته هو خود درياهه ٿي ويندو، يعني قطرو جيڏي مهل قلزم ۾ گم ٿيندو ته هو خود قلزم بنجي ويندو. ائين الله سائين فرمايو آهي، قلب المومنين عرش معليٰ، يعني مؤمن جو قلب منهنجو عرش آهي، جن جي اندر ۾ اهو پاڻ، ذات، اچي ٿي ويهي. پوء اهي انا الحق جا نعرا هڻن ٿا، سبحاني ما اعظم شاني جا نعرا هڻن ٿا، من خدايم جا نعرا هڻن ٿا، ليڪن اهو بندي جو ڪلام ڪونهي، ان ذات جي ڪلام آ جيڪو هن جي اندر ۾ ويٺو آ. اهڙي ڪيفيت توهان جي حضور ۾. جي تون اعتبار ڪرين نيارا نور هانء. هو جي تون اعتبار ڪرين نيارا نور هانء. الله سائين جڏهن آدم جي تخليق ڪئي ملائڪن کي چيائين ته هي منهنجي تخليق آهي هن کي ڏسو هن ۾ ڇا آهي؟ ملائڪ گهمي آيا الله سائين پڇيم ڇا ڏٺو؟ چيو تمام هن کي خوبصورت توهان بڻايو آهي هن ۾ پٿر، پهاڙ، بادل، برساتون 14 طبق هن جي اندر سمايا اٿو پر هڪڙو اهڙو گهر آهي جو ان جي اسان کي خبر ڪونهي. الله سائين فرمايو، اها منهنجي ويهڻ جي جڳهه آهي. جي تون اعتبار ڪرين نيارا نور هان. هو جي تون اعتبار ڪرين نيارا نور هان. جوئي ون هنوت ڏي. جوئي ون هنوت ڏي. ٿوئي ول دور هان. جي تون اعتبار ڪرين نيارا نور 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 هان. جوئي ون هنوت ڏي. هو جوئي ون هنوت ڏي. جوئي ون هنوت ڏي. ٿوئي ول دور هان. جي تون اعتبار ڪرين نيارا نور هان. جي تون اعتبار ڪرين نيارا نور هان. لم يلد ولم يولد اهو اهڃاڻ ميدا. لم يلد ولم يولد اهو اهڃاڻ ميدا. علي ڪل شيء قدير هر جا وٽاڻ ميدا. علي ڪل شيء قدير هر جا وٽاڻ ميدا. ڪل منصور ماريئي اڄ منصور همين. جت اعتبار ڪرين نيارا نور همين. جت اعتبار ڪرين نيارا نور همين. جوئي ون هنوت ڏي. او جوئي ون هنوت ڏي. جوئي ون هنوت ڏي. جوئي ون دور همين. جت اعتبار ڪرين نيارا نور همين. جت اعتبار ڪرين نيارا نور همين. ڪٿان پرواز ڪتم. ڪٿان سولي ته چڙهيم، ڪٿان پرواز ڪتم. ڪٿان هڪ نال جهلڪ تي جلندا طور هان مين. جي تون اعتبار ڪرين يارا نور هان مين. جي تون اعتبار ڪرين يارا نور هان مين. ملڪ الموت بنا ميڪون هي مار سگهيا. ملڪ الموت بنا ميڪون هي مار سگهيا. آکي ماڇي دي اندر اسان اوتار وڏا. آکي ماڇي دي اندر اسان اوتار وڏا. هڪ واهر دي اندر رهندا ڀرپور همين. جي تون اعتبار ڪرين پيارا نور همين. جي تون اعتبار ڪرين پيارا نور همين. ها سرڪار. ڪافي سارو انسان جي ذات تي بحث هلي ٿو. ڪافي دوست چون ٿا ته هي انسان موء ته ڇٽو. ڪي صوفين جي مسلڪ ۾ چون ٿا انسان مري ئي نٿو منتقل ٿئي ٿو. جيڪو هن جي اندر ۾ هڪڙي شيء آهي ان کي موت ڪونهي. ان جي باري ۾ سوال ۽ جواب ارشاد آ. آدم کي به منهنجي اڳيان بڻايو ويو. آدم کي به منهنجي اڳيان بڻايو ويو. سڀني ملائڪن کان سجدو ڪرايو ويو. مون کي حڪم ٿيو بوتي ۾ اچڻ جو. ورتو ويو عهد وري هن مان وڃڻ جو. مون کي نه ڪري قيد سگهي مورت هي مٽي جي. ڇو جو لڙي آهيان ڪنهن شيء سهڻي سٺي جي. جنهن کي ٿو چوين موت سا آهي ٿيل لڪ، جنهن بحر مان آيو هان تنهن سان ٿيان ٿو هڪ. مٽي ڳوهي هٿن سان آئينو آ ٺاهيو مون، جھاتي پائي تهين ۾ پنهنجي پاڻ کي ڏٺو مون. پنهنجو نشان ڪوئي موريا نه هت ڇڏيان ٿو، ڪٿي باهه ۾ ساڙايان، ڪٿي مٽي ۾ رليان ٿو. مثالي مٽي. جڏهن مٺي سان ملي ويئڙي بي مثال ٿي پو هر جا تي وسان ٿو جي تون اعتبار ڪرين يارا نور همين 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 جي تون اعتبار ڪرين يارا نور همين. اسين سڪون جن کي اسين پڻ سي لم يلد ولم يولد وڃي به اوڏان پيئي هو ته منجهان منجهئي تون پارک پرکج حق کي جي تون اعتبار ڪرين يارا نور همين جي تون اعتبار ڪرين يارا نور همين جي تون اعتبار ڪرين يارا نور همين. ونحن اقرب اليه من حبل الوريد جي تون اعتبار ڪرين يارا نور همين جي تون اعتبار ڪرين يارا نور همين جي تون اعتبار ڪرين يارا نور همين. فڪر انهي وچ پئي ڳيوسي، آهيون ڪي ناهيون، ناهيون ڪون تان ڄاڻ ڳيوسي، آهيون تان به ناهيون، لا الا الله جي نال رل پئي، هڻ لا ڪون ڪيڏي لاهيون. هو منصوري فرعوني هڪ هوئي سچل، هڻ حرف ڪهڙي ڪوڙايون. جي تون اعتبار ڪرين يارا نور همين، جي تون اعتبار ڪرين يارا نور همين، جي تون اعتبار ڪرين يارا نور همين. ها سرڪار، انسان چئن عنصرن مان ٺهيل آهي، مٽي، پاڻي، باهه، هوا. ليڪن جيڪو روح آهي ان جي باري ۾ فرمايل آهي، قل روح من امر ربي، هي مري نٿو، هي هميشه حيات آهي ۽ منهنجو امر آهي. فقير ان جي وچ ۾ بيان ٿو ڪري، چئي ٿو، اري زاهد تيري زبان سي، زاهد تيري زبان سي مين يه ڪجھ سنا هي، انسان تو ڪجھ ڀي نهين مٽي ڪا بنا هي، اري جو اس مين بول رها هي وو بتا هي ڪون، ڪڀي منصور ڪي دعوي، ڪڀي دعويٰ اي فرعون، ڪڀي مجنون ڪي روپ مين، ڪڀي ليليٰ ڪي روپ مين، ڪڀي بيٺي تخت گاھ پر، ڪڀي بيٺي ڌوپ مين، ونحن اقرب تجھ مين هي، قرآن ني ڪها هي، تو هي بتا وو تجھ مين، ڪون هي ڪيا هي، جب تيري بوتي سي، وو يار ڀي چلي گا، تو مٽي ڪا بنا بوتا، مٽي مين ملي گا، مٽي مين فنا هو گا، جو مٽي سي بنا هي، ارواح جسي ڪهتي هو، وو ڪس سي بنا هي، فنا هو گا يا نهين هو گا، هو گا تو ڪس مين. اور ڪهين هوگا اگر تو ڪهتا هي فنا نهين هوگا تو لا خوف عليهم ولا هم يحزنون هو جا او توحيد ڪا قائل بن ايڪ. ايڪ سي ايڪ هو جا جي تون اعتبار ڪرين يارا نور همين جي تون اعتبار ڪرين يارا نور همين جي تون اعتبار ڪرين يارا نور همين. لم يلد ولم يولد اهو اهڃاڻ منا. لم يلد ولم يولد اهو اهڃاڻ منا. ها سائين الله سائين پنهنجون صفتون ڄاڻائي ٿو چئي ٿو مان لم يلد ولم يولد آهيان نه ڪنهن جو ڄڻيو آهيان نه ڪنهن جو ڄايو آهيان وري فرمائي ٿو لا تاخذه سنة ولا نوم نه مون کي ننڊ ٿي اچي نه مون کي ڳهر دٻائي سگهي ٿي. ليڪن انسان جي اندر ۾ هڪڙو ٻيو به انسان آهي اهو لم يلد ولم يولد آهي. ڄڻيو ڄايو هي جسم آهي. اهو ئي ان قطري مان پيدا ٿئي ٿو. ليڪن جيڪو هن جي اندر ۾ ٻولي ٿو ڳالهائي ٿو اهو ڪنهن جو ڄڻيو ڄايو ناهي ۽ نه ان کي ننڊ رهي نه ان کي ڳهه رهي. جي ظاهر ۾ ويٺو اهي ته جاڳي پيو ليڪن سمهي ٿو ته وري به ان منجهان ٻيو هڪڙو انسان نڪري ٿو جنهن کي ننڊ ڪونهي اهو شهر ٻهر گهمي ٿو ۽ ان کي نه ڪو باهه ٿي ساڙي نه پاڻي ٿو ٻوڙي نه ان کي موت ماري ٿو اهو هميشه حيات آ فقير فرمائي ٿو. لم يلد ولم يولد اهو اوڃاڻ ميدان. لم يلد ولم.